الرجيم. بسم الله الرحمن الرحيم. والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى. صدق الله مولانا العلي العظيم. بلغنا رسوله النبي الحبيب الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آله وأصحابه وأهل بيته وبارك وسلم تسليما. بندہ پروردگارم امت احمد نبی صلی اللہ علیہ وسلم. دوست دارے چار یارم تاب اولاد علی مذہبی حنفیہ دارم ملت حضرت خلیل زیر سایہ غوث اعظم خاک پائے ہر ولی آب مثل محبوب حق خلقی خدا جہل خلق خادم سدن جن و ملک بلغ العلا بکمالہ. نوری ہجن جو ہی نشان آیا ت روشن تھیو جہاں چمکیا زمین آسماں کشف الدجا بجمالہ. آنور آقا در اصل نوری سندن سارو نسل سیرت صورت بے مثل حسنت جمیع خصالہ. ادریس جو غلام آ پڑھندو صلاۃ و سلام آ ہی ورد صبح و شام آ صلو علیہ وآلہ. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آله وأصحابه وأهل بيته وبارك وسلم تسليما. منهنجا انتهائي عزت ऐं एहतराम जे क़ाबिल बुज़ुर्गो, प्यारा दोस्तो ऐं भाइरो, हिसाब खां वधीक महिरबानियूं अल्लाह जल शानहू जूं आहिनि। اڻ کٽ احسان رب ڪريم جا، جنهن مون گنهگار ۽ اوهان سڀني کي پنهنجي حبيب سهڻي جي صدقي هيء نوراني محفل ۾ حاضري نصيب فرمائي. الله تعاليٰ اسان ۽ اوهان جي مشفق ۽ مهربان سهڻي حبيب ڪريم عليه السلام جي محبت واري حضرت قبله سيد عاشق علي شاهه جيلاني دامت برڪات العاليه ۽ سندس ٻچڙن کي خوش ۽ آباد رکي، جنهن جي عشق محبت برڪت جي صدقي هيڏا عظيم شان پروگرام ٿي رهيا آهن. الله تعالي مون گنهگار کي مون کان اڳ ۾ سائين جن کي سرڪار دو عالم جي دربار جي حاضري نصيب فرمائي. دربار حبيب ۾ ويٺي سائين جن هن پروگرام جي لاء حڪم ڪيو. مون کين جلدي ٽائيم ڏيڻ جي لاء درخواست ڪئي. الحمدلله ٻئي وعدا پورا ٿيا. مون کي به الله تعالي سائين جن جي حڪم تي لبيڪ چئي حاضري جي توفيق ڏني. سائين جن به پنهنجي مهرباني نوازش ۽ ڪرم نوازي ڪري مون تي احسان فرمائي منهنجي اڀري حال کي ڏسي ڪري ٽائيم جي عنايت ڪئي. اڄ رات وڏا وڏا الله جا ڪامل ولي صالح ٻانها هن محفل ۾ آيا هن ايندا. اهل السنت والجماعت جو نامور عالم، سنت جماعت جو قائد، پوري دنيا ۾ محبوب ڪريم جي دين متين اسلام ۽ عشق رسول جو مبلغ، علامه قبله شاهه احمد نوراني دامت برڪات العاليه جي به تشريف آوري ٿي رهي آ. ان کان علاوه وڏا وڏا علماء، وڏا وڏا مبلغ، وڏا وڏا مصنف، وڏا وڏا صالح ٻانها اوهان جي مٿان مهرباني ڪرڻ جي لاء تشريف فرما ٿيا آهن يا ٿيندا. سڀئي قلب جي حضور سان پيار ۽ محبت سان ويهي ٻڌو، رب العالمين اوهان اسان جي حاضري قبول فرمائي ۽ حضرت غوث اعظم قطب عالم محبوب سبحاني شهبازي لامڪاني سيدنا و مرشدنا عبدالقادر جيلاني حسني حسيني رحمة الله تعالٰي عليه جن جي فيوضات و برڪات سان اسان توهان جي ويران قلبن کي الله تعالٰي آباد فرمائي. رجب شريف جو مهينو آ. خصوصي موضوع معراج جو هلندو آ. مون به ان لحاظ سان اوهان جي سامهون ڪلام ڪريم مان اهي پياريون آيتون پڙهڻ جي سعادت حاصل ڪئي آ رب جي اذن ۽ مشيت سان، جن ۾ الله پنهنجي حبيب جي ان عظيم شان، ڪمال ۽ معجزي جو بيان فرمايو آ. محبت ۽ پيار سان سڀئي هڪ آواز، وڏو آواز، کولي آواز ڪري اهو عقيدو رکي ته اسان جو درود، سلام ۽ عرض محبوب ٻڌن ٿا. عقيدو اٿو ته هٿ مٿي کڻو، واه واه ٿي وئي. جزاڪم الله. ان عقيدي سان مون سان ملي سڀئي پڙهو، صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله وڏي آواز سان وڏي آواز سان صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. الله تعالي ڇا ارشاد فرمايو؟ الله فرمائي ٿو والنجم اذا هوا قسم آ نجم جو جنهن وقت ۾ لٿو والنجم اذا هوا ما ضل صاحبڪم وما غوا. وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ علمه شديد القويٰ ذو مرة فاستويٰ وهو بالافق الاعليٰ ثم دنا فتدليٰ فڪان قاب قوسين او ادنيٰ. قسم آ نجم جو، نجم ڇاهي؟ پنهنجي معنيٰ نه ٺاهبي آ، پنهنجي مراد بيان نه ڪبي آ. الله جي ڪلام ڪريم جا تفسير کولي ڏسو، تفسير مظهري مطالع ڪيو، معالم خازن مطالع ڪيو، تفسير ڪبير پڙهي ڏسو، علامه حبيب ڪريم جي عاشق اسماعيل حقي جو تفسير روح البيان پڙهو، سڀ مفسر لکن ٿا پيا ته نجم جون مختلف معنائون آهن. هڪڙي معنيٰ آهي ول، جاڳو ٿا، سرائڪي واري ول نه، ول آسون ول جاسون نه، جيڪا ميها ڇا ۾ ٿيندا آهن؟ مل ۾. گدرا ڇا ۾ ٿيندا آهن؟ ڏاڍيان جواب ڏيو، کلي جواب ڏيو. قرآن پاڪ جي ٻي آيت ۾ الله فرمايو، والنجم والشجر يسجدان، وليون ۽ وڻ مون الله کي سجدو ٿا ڪن. ٻي معنيٰ. نجم منجهان مراد آهي الله جو قرآن ڪريم. ٽين معنيٰ نجم مان مراد آهي الله جي راهه ۾ شهيد ٿيڻ وارو. چوٿين معنيٰ نجم مان مراد آهي الله جي دين جو باعمل عالم جڏهن لهندو مطلب ڇا آهي پنهنجي قبر ۾ ويندو. حضرت حبيب ڪريم جي ٻچي سيد سچي حضرت امام جعفر صادق سهڻي بيان فرمايو ته نجم مان مراد مٺو محمد ڪريم. نجم ڪير آ سهڻو نبي محبوب ڪريم. ڪنهن ٻڌايو؟ حضرت امام جعفر صادق جيڪو نبي پاڪ جي آل جو ابو آ. ڪئين حسيني سيد سڳورا ان جي پيڙهيء مان آيا آهن. علم جو به ڪمال آ، فهم جو ڪمال آ، عبادت جو ڪمال آ، زهد ۽ تقويٰ جو ڪمال آ. حضرت امام جعفر صادق کان ڪرامتون به ائين نڪرنديون هيون جيئن سمنڊ جي وير ايندي آ. هڪڙي دفعي ٻاهر نڪتو. هڪڙي عورت روئي ويٺي، ٻڍڙي عورت، امان ڇو ٿي روئين؟ قبلا غريب آهيان، ڪنهن جي در تي پنڻ نه ويندي آهيان، عيب سمجهندي آهيان ڪنهن کان سوال ڪرڻ، منهنجي ڳئون جنهن کي ڍڳي به چئو، ڳئون چئو، مري وئي آ. هاڻي گهر مان ٻاهر ڪڍرائي رستي ۾ ڇڏي آئي آهيان. ڪتا شايد آيا هوندا، ان جي گوشت کي کائيندا. او الله جي حبيب جا ٻچڙا، ڏک ۾ پئي روئان ته هاڻي مان پنهنجو گذر ڇا تي ڪيان؟ هن جي کير تي منهنجو گذر هوندو هو. رحمت للعالمين جي ٻچڙي کي رحم اچي ويو آ. پاڻ فرمائين ٿا ته مون کي ٻڌاء، ڏس، ڪٿي اها تنهنجي مئل ڳئون پئي آ؟ حضور به رحمت آهن ته ٻچڙن ۾ به رحم هوندو آ. کلي وڏي آواز سان پڙهو صلي الله عليڪ يا رسول الله. وسلم عليڪ يا حبيب الله. ٻڍڙي وٺي آئي. سائين کي ان ڳئون جي مٿان اچي بيهاريائين. مٿان اچي ڪري. فرمائي ٿو، يا الله! هيء منهنجي ناني ڪريم جي امتياڻي آ. ڏاڍيان چئو، ناني ڪريم جي امتياڻي آ، پرديدار آ، پرهيزگار آ. اندر عورت ناهي، ڪنهن جي دروازي تي ڌڪا کائڻ واري ناهي. مولا هن جي ڳئون کي جيئرو ڪر، جيسين هيء جيئري آ، تيسين ڳئون به جيئري هجي. سائين جي زبان مان دعا نڪتي آ، اها مئل ڳئون جيئري ٿي بيهي رهي آ. اهو امام جعفر صادق علم جو بحر آ، نبي پاڪ جو ٻچڙو آ، حضرت محمد باقر جو فرزند آ، حضرت محمد باقر امام زين العابدين جو فرزند آ، حضرت زين العابدين حضرت حسين جو فرزند آ، چئو سبحان الله سبحان الله. هي محمدي گهراڻي جو گل آ. سائين فرمائي ٿو نجم مان مراد آهي سهڻو نبي ڪريم. حضور آهي مراد. الله تعالي فرمائي ٿو والنجم قسم آ مٺا محمد تنهنجو. ڏاڍيان چئو والنجم اذا هوا قسم آ محمدي ستاري جو جڏهن معراج پاڪ موٽيو آ ما ضل صاحبڪم وما غوا اوهان جو صاحب نه معاذ الله گمراهه آ نه راواٽ ٿي ويو آ. معنيٰ سڌو سنئون رب ڏي ويو آ. مجهي نه بيٺو آ. ڀلجي نه پيو آ. ماڻهو ڀلجندو آ نه هتي ڀل هئي ڪانه ڇو ته اهي رستا مديني واري جي لاء ڪي نوان ٿورئي ها. چئو سبحان الله. صاحبڪم هڪڙي معنيٰ اوهان جو ساٿي ۽ صاحب جي معنيٰ سردار به آئي آ. معنيٰ اوهان جو سردار. صاحب جي معنيٰ مالڪ به آئي آ. عربي ۾ چيو ويندو آ صاحب البيت، گهر جو مالڪ. هتي جيڪا معنيٰ وٺ اها ٺهي پئي. الله فرمائي ٿو والنجم اذا هوا قسم محمدي ستاري جو جنهن وقت ۾ لهي آيو آ. ما ضل صاحبڪم وما غوا اوهان جو مالڪ. سبحان الله. اسان جو ته عقيدو آ. ته اسين محمد ڪريم جي ملڪيت آهيون. جي اعليٰ حضرت عظيم البرڪت مولانا شاهه احمد رضا خان فاضل بريلوي رحمة الله عليه فرمايو آ، فرمايو فرمائي ٿو مين تو مالڪ هي ڪهون گا ڪه هو مالڪ ڪي حبيب مين تو مالڪ هي ڪهون گا ڪه هو مالڪ ڪي حبيب يعني محبوب و محب ۾ ڪيا هي ميرا تيرا. اول آهي مٿي وڃڻ. پوء آهي لهڻ. الله تعاليٰ فرمايو، هيڏي مون ڏي نهاريو منهنجا پرين، مون ڏي نهاريو منهنجا مٺا ڀاء. سائين وٽ مهمانن جي موج آ، بزرگ، سادات سڳورا، علماء ڪرام، الله جا پيارا ٻانها پيا اچن، اهي پيا اوهان پري کان زيارتون ڪندو، پر ٻه منٽ مون ڏي به نهاريو ته مان اوهان سان عرض ڪري توهان جي زيارت ڪري وٺان. حبيب ڪريم جا عاشقو! الله تعاليٰ فرمايو. الله تعاليٰ بني اسرائيل سورت جي پهرين آيت ۾ ٻڌايو. سبحان الذي اسري بعبده ليلا من المسجد الحرام الي المسجد الاقصي الذي بارڪنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. پاڪ آ الله جنهن پنهنجي ٻانهي کي سير ڪرايو. حبيبن ڪريمن ڪيئن سير ڪيو آ، سيرت نبويه کي پڙهي ڏسو، ڪتاب ڀريا پيا آهن، حديث جي شارحن آندو آ، خود حبيبن پاڻ حديث ۾ ٻڌايو آ، قرآن پاڪ جي مفسرن لکيو آ، سو ستاويهين تاريخ سومر جي رات چئو سبحان الله. نبي سهڻي جي ذات آرامي ها. رب ڪريم جي حڪم سان جبريل اچي کين جاڳائي ٻڌايو. سائين الله توهان جي ملاقات جو شوق فرمايو آ. ان الله قد اشتاق الي لقائڪ يا رسول الله. حبيبن ڪريمن وضو فرمايو. ڪعبة الله جي ڀر ۾ حطيم سڳوريء واري جاء جتي ننڍڙي ڀت ڏنل آ. نفل پڙهي ڪري صفا جبل تي آيا. صفا جبل تي براق تيار بيٺو هو. حبيبن ڪريمن ان تي قدم رکيا. ايترو تيز براق جو جتي پئي نظر پوي اتي پيو وک رکي. واه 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 واه. سائين براق تي سوار ٿيا. بجليء مان ورتل آ براق، برق کان ورتل معنيٰ بجلي. نبي سائين سوار ٿيا ته ٽي سلام ٿيا، ٽي. السلام عليڪ يا اول، السلام عليڪ يا آخر، السلام عليڪ يا حاشر، اي پهريان نبي تو تي سلام. پهريان ڪيئن ڪائنات جو وجود ئي نه هو، اول وجود به محمدي حقيقت جو ٿيو آ ته نبوت به اول مصطفيٰ ڪريم جي آ. السلام عليڪ يا اول، السلام عليڪ يا آخر، السلام عليڪ يا حاشر، ٽي سلام ٿيا يا جي حرف سان، يا اول، يا آخر، يا حاشر، جبريل ٿو چوي، منهنجا دلبر حضرت ابراهيم شام کان، حضرت موسيٰ مصر کان، حضرت عيسيٰ چوٿين آسمان کان سلام پيو پڙهي. ادا ڇا سان پڙهيون يا سان؟ ڇا سان پڙهيون؟ جواب ڏي ڇا سان؟ يا سان. معنيٰ يا رسول الله چئي صلات پڙهڻ، يا رسول الله چوڻ، يا محمد مصطفيٰ چوڻ، اهو اسان سنت جماعت جو دستور معمول پوء آ، اول اهو طريقو الله جي نبين جو آ. وري توکي متان اڳ ڏين ته با الله سائين جي ذات بابرڪات نبي جي دربار ۾ وڃو پوء ڀلي پڙهو پري نه تون چئين ته چوٿون آسمان ويجهو آ يا پري آ حضرت حبيب ڪريم مڪي ۾ قدم رکيا براق تي ته شام جو ملڪ ويجهو آ يا پري آ مصر ويجهو آ يا پري آ نبي سڳورا پنهنجي مزارن مان دلبر تي سلام پيا پڙهن يا سان سلام پيا پڙهن. پري کان پڙهڻ يا سان سڏ ڪرڻ منهنجي حبيب کان اڳ ۾ آيلن نبين جي سنت آهي ۽ سنت اهو ادا ڪندو جيڪو سچو اهل سنت آ. هٿ مٿي کڻي چئو جيڪو سچو اهل سنت آ. اٿندي ويهندي پيو پرينء کي ياد ڪر. پيو منهنجي حبيب کي عرض ڪر. پيو سهڻي نبي کي سنڀار. ڇا ويهي چئه جيئن مان چوندو هان. جيئن مان عرض ڪندو هان. مديني وارا حبيب پيارا. جوش ڪيو. دل لڳايو جهومي جهومي ٻڌو ۽ پڙهو ايترو پيار سان پڙهه جو رب جو حبيب گهرائي وٺي. مديني وارا حبيب پيارا نگاهه ڪرم رکجان ڀلارا ڀرم رکجان مديني وارا. حبيب پيارا چا مديني وارا حبيب پيارا واه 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 خلق عظيم تنهنجو اخلاق عالي آ تنهنجي در تان سائل سهڻا وريو ڪونه خالي آ. پڇوس جهوليون ڀري آيو آ يا خالي آيو آ؟ پڇو سائين کان ته دربار حبيب مان ڇا نٿو ملي؟ ڪهڙي شيء نٿي ملي؟ هر شيء ملندي آ. وٺڻ واري جي دل کلندي آ. خلق عظيم تنهنجو اخلاق عالي آ، تنهنجي در تان سائل سهڻا وريو ڪونه خالي آ. سخاوت تنهنجي آ، شفاعت تنهنجي آ، سخاوت تنهنجي آ، شفاعت تنهنجي آ، نگاهه ڪرم رکجان، ڀلارا ڀرم رکجان، مديني وارا حبيب پيارا، حق مديني وارا حبيب پيارا. بس سائين ايترو منهنجي آقا جو پيارو دروازو آ. قرآن ۾ الله فر بس سائين ويو قرآن ۾ الله فرمايو ولو انهم اذ ظلموا انفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما. ظلم ڪيو اٿن، بي حيائي برائي ڪئي اٿن، پنهنجي نفس سان ناحق ڪيا اٿن، پاڻ کي جهنم جو ٻارڻ بڻايو اٿن، پاڻ کي دوزخ ۾ ڌڪي ڇڏيو اٿن، ويجها ٿا وڃن جهنم کي حبيب، اهي تنهنجي دروازي تي اچن، تنهنجي دروازي تي پهچن، تو وٽ اچن، پوء مون الله کان گناهه جي معافي گهرن ۽ اوهان جي شفاعت به ملي وڃين ته الله تعاليٰ کي توبه قبول ڪندڙ ۽ مهربان لهندا. آجيان چئو سبحان الله سبحان الله. مون ڇا عرض ڪيو؟ ولو انهم ۾ بيٺو حڪم صاف سائين آ، جيڪو در تي پهتو تنهن جي خطا معاف سائين آ. الله الله. خدا ڪري ته مديني هلون. چئو سبحان الله. ڏاڍيان چئو. ولو انهم ۾ بيٺو حڪم صاف سائين آ، جيڪو در تي پهتو تنهن جي خطا معاف سائين آ. حمايت تنهنجي آ، عنايت تنهنجي آ، چئه حمايت تنهنجي آ، عنايت تنهنجي آ، نگاهه ڪرم رکجان، ڀلارا ڀرم رکجان، مديني وارا حبيب پيارا. حبيب ڪريم جا عاشقؤ! عقيدو سهڻو رک، ڪٿان به صلوات پڙهين، ڪٿان به سلام پڙهين، يا رسول الله سان پڙهه، يا حبيب الله سان پڙهه، ڄڻ ته دربار حبيب ۾ بيٺو آهين، ڄڻ ته مصطفيٰ کي عرض ڪري رهيو آهين، ڄڻ ته نگاهه حبيب جون تجليون حاصل ڪري رهيو آهين، اهو تصور ڪري درود پڙهندو. واري ته جڏهن بس ۾ چڙهبو آ، جدي کان مديني هلبو آ، شهر پاڪ کان اڳ ۾ بير علي جو علائقو ايندو آ، پوء وڃڻ وارن کي سڏي ڇا ٿو چوي؟ وو ديکو حاجيو بير علي سي. اکيون ته کڻو مٿي. حاجي صاحب وو ديکو حاجيو بير علي سي نظر نظر ڪعبي ڪا ڪعبه آ رها هي نظر ڪعبي ڪا ڪعبه آ رها هي ميرا دل مجھ سي پهلي جا رها هي ميرا دل مجھ سي پهلي جا رها هي مديني سي بلاوا آ رها هي. حبيب نفل پڙهيو آ. اڳتي هليا هتي نفل پڙهو، طور سينا تي، حضرت عيسيٰ جي ڄمڻ واري جاء تي، مدين ۾، حبيبن نفل ادا ڪيا، الله تعاليٰ جي حبيب جي ذات جڏهن بيت المقدس ۾ پهتا هن، 1.25 نبي پنهنجي جسمن سان گڏ، روحن سان گڏ، سجاڳيء ۾، باقاعدي هڪ نه ٻه نه، سڀ نبي منهنجي دلبر جي ديدار لا قطارون ڪيو بيٺا هئا. بيٺا رهيا. حضور تشريف فرما ٿيا. نبي هڪ ٻئي کي ٻڌائين پيا، اهو اٿئي مٺو محمد، اهو اٿئي، اهو اٿئي. جنهن جي در تان ونڊ ملي آ، جنهن جي صدقي فيض مليو آ، جنهن جي صدقي مقام مليو آ، الله تعاليٰ جا حبيب تشريف فرما ٿيا، 1.25 نبي ديدار پيا ڪن، سڀئي سهڻا نبي، سڀئي ڀلا نبي، پر دلدار بڙي آئي، محبوب بڙي ديکي. دلدار بڙي آئي، محبوب بڙي ديکي، ديکي تو سڀي ان ڪي قدمون ۾ پڙي ديکي. چئو سبحان الله. ديکي تو سڀي ان ڪي قدمون ۾ پڙي ديکي. سرڪار سرڪار دو عالم ڪي تعظيم ڪا ڪيا ڪهنا. ڇا شان بيان ٿئي. سرڪار دو عالم ڪي تعظيم ڪا ڪيا ڪهنا. مرسل ڀي سڀي ان ڪي راهون پي کڙي ديکي. مرسل ڀي سڀي ان ڪي راهون پي کڙي ديکي. اهلا وسهلا ٿي آ، مرحبا ٿي آ، نماز جي تياري آ، مديني جو مير امام آ، 1.25 نبي جماعتي بنيا. ها قرآن ۾ الله فرمايو واذ اخذ الله ميثاق النبيين لما آتيتڪم من ڪتاب وحڪمة ثم جاءڪم رسول مصدق لما معڪم لتؤمنن به ولتنصرنه قال اقررتم واخذتم علي ذلڪم اصري قالوا اقررنا قال فاشهدوا وانا معڪم من الشاهدين. الله تعاليٰ سڀني نبين کان وعدو ورتو، نبيؤ! جڏهن توهان دنيا تي ايندا، مان توهان کي ڪتاب ۽ حڪمت ڏيندم، ان کان پوء توهان وٽ منهنجو اهو پيارو رسول ايندو، جيڪو اوهان جي پروگرام جي تصديق ڪندڙ هوندو. واعدو ڪيو، منهنجي حبيب تي ايمان به آڻيندؤ، ان جي مدد به ڪندؤ. يا الله اسان جو اقرار آ. الله فرمايو، هڪ ٻئي تي شاهد ٿي بيهو، مان رب به توهان سان گڏ شاهدن ۾ آهيان. اڄ اهو واعدو پورو پيو ٿئي. اڄ اهو واعدو پورو پيو ٿئي. خليل پٺيان آهي، ڪليم پٺيان آهي، مسيح پٺيان آهي، صفي پٺيان آهي، نجي پٺيان آهي. 124,000 انبياء پويان بيٺا آهن. يتيمن جو يار، غريبن جو غمخوار، اڙين جو آڌار، سردارن جو سردار، امت جو مهدار، منهنجو مٺو محمد مصطفيٰ مختار سڀني جي اڳيان بيٺو آ. صفون سڌيون ڪيو، صفون سڌيون ڪيو، هئي هئي جڏهن نماز پئي ٿئي ته خدا جا تاجدار نبي. پٺيان هڪ ٻئي کي ٻڌائين ته اهو اٿئي مٺو محمد. ها ها اهو اٿئي، اهو اٿئي. ان جي ڪري تون به پنهنجي پيء جي پيو پچار ڪر. ڇا ٿو چوي؟ هڪ الله جو ٻانهو فرمائي ٿو، ثناء محمد صلي الله عليه وسلم. ثنائي محمد جو ڪرتي رهين گي. ڪو فلاڻي لا بغل هڻي، ڪو ٽيڙ لا هڻي، تون تاڙيون وڄائيندي ڇا ڪندي، پر پڇندئي ڪون. تعريف ڪر ته ان جي ڪر جو رب راضي ٿي پوي. ثنائي محمد جو ڪرتي رهين گي، مرادون سي دامن وو ڀرتي رهين گي. ثنائي محمد جو ڪرتي رهين گي، ثنائي محمد. ابا اڃا ٻه ٽي منٽ منهنجا آهن، ٿڪجي ته نه پيا آهيو؟ موڪل ڏيو ٿا خوشيء سان. ڇا ٿو چئي محبت وارو؟ وو لمحات بخشش ڪا سامان هون گي جو ذڪر مديني گذرتي رهين گي، جو ذڪر نبي مين گذرتي رهين گي، مرادون سي دامن وو ڀرتي رهين گي. ثنائي محمد. ڏاڍيان درود پر صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. وڏو آواز ڪر صلي الله عليڪ. وسلم عليڪ يا حبيب. حبيب جي تعريف ڪرڻ واري جي ٻولي ڏاڍي ٻاجهاري آ. ڇا ٿو بيان فرمائي؟ هر ايڪ لمحه ان ڪا معراج هوگا. ان جي گهڙي گهڙي معراج آ. گهڙي گهڙي. کلي چئو سني، کلي چئو ڇاهي، ڇاهي، هٿ لوڏي مٿي ڪري چئو ڇاهي. هر ايڪ لمحه ان ڪا معراج هوگا جو سر ان ڪي قدمون پي ڌرتي رهين گي، جو سر ان ڪي قدمون پي ڌرتي رهين گي، مرادون سي دامن وو ڀرتي رهين گي. ثنائي محمد. هڪ ٻئي کي ٻڌائين پيا، هي ٿئي مٺو محمد. واه واه علامه شرف الدين بوصيري. چئو سبحان الله. عربيء ۾ قصيدو آ قصيدو بردو، ٻيو قصيدو آ قصيدي امام اعظم. چئو سبحان الله. ڏاڍيان چئو. ابو حنيفه سائين اسان جو مسلڪ جو فقه جو امام، ان به قصيدو ٺاهيو آ. ننڊ وارا ڀائر جاڳايو، ننڊ وارا جاڳايو، پاڙي وارا جاڳايو، اڳيان پويان نظر ڪري ڏسو ته ڪير ننڊ ۾ شروع ٿي ويا. اڄ ته سائين سائين جيلاني جوان جي يارهين شريف آ، سو مان سمجهان ٿو ته فجر کان سواء هٿ ڪڍندو ئي ڪونه ڪو. مان به دعائون گهري پهتو آهيان ته رب وارو جلدي ملي. ٻڌو منهنجي حبيب جا عاشقؤ! سائين ڪريم نماز پڙهائي. 1.25 لک نبيء جماعتي پاڻ نماز پڙهايائون. علامه شرف الدين بوصيري قصيدي بردي وارو ڇا ٿو چوي؟ سبحان الله. وقدمتڪ جميع الانبياء بها. نبي سڀئي ها، پر چيائون سائين تون امام ٿي تون نماز پڙهاء. وقدمتڪ جميع الانبياء بها والرسل. سبحان الله چئو. تقديم مخدوم علي خدمي. جي مخدوم اڳيان هلندو آ، خادم پويان هلندا آهن. 1.25 لک نبي پويان بيٺا. مديني وارا آقا تون سڀني جو امام بنجي بيٺو آن. هاڻي مٿي هليا. وچ وارا نقطا ڇڏيون ٿا، تائين باقي ٿورو. نماز ٿيندي، ان کان پوء علماء ڪرام ايندا، قائد اهل سنت علامه نوراني صاحب جن دامت برڪاتهم العاليه ايندا، سڀني جون زيارتون ڪبيون، هر ڪنهن کي ٽائيم ملندو، هتي الحمدلله علماء تمام گهڻا ٿا اچن، سڀني جو نمبر آ، بس ٻه ٽي منٽ حبيبن ڪريمن جي سواري مٿي وئي. ست ئي آسمان لنگهي سدرة المنتهيٰ تي پهتا ته جبريل سائينء ڄڻ ته هٿ جوڙيا، قبلا منهنجي مٿي جاء ناهي. ڇا ٿا چون؟ نبي هو بشر، جبريل هو نور. نور مٿي وڃي نه سگهيو، چيائين ته مان سڙي ويندس. بشر ڏس ڪيئن هليو ويو. چيس ادا جي بشريت جي ڪري نبي سائين مٿي ويا آهن ته تون به بشر بشر جو پٽ آهين ڀلا ايترو مٿي نه ڪي ڏهه 15 فٽ ته مٿي وڃ ته ملڪ آزاد ٿي پوي. خدا جا ٻانهو علامه شعراني لکيو آ. حبيبن ڪريم جي ذات بابرڪات جي نور جي تجلين جي ذرن مان ملائڪ پيدا ٿيا آهن. جبريل جو نور ايترو قوي ناهي جيترو محمدي نور قوي آ. جبريل جلي ٿو، مديني وارو کلندي هلي ٿو. هاڻي مٿان ويندي فرمائين ٿا جبريل! ڪو ڪم ڪار اٿئي ته چئه. جاڳو ٿا، جاڳو ٿا. سائين فرمائين ٿا چئه. سائين آ هڪڙو ڪم آ. ڪهڙو؟ الله کان موڪل وٺي ڏي پنهنجا پر وڇايان، تنهنجي امت پل صراط تان لتون ڏئي سلامتي سان لنگهي وڃي. واه جي سٺي خواهش هئي. محبوبن قبول فرمايو. مٿي هليا. هاڻي مٿي رف رف آئي. هيڏي نهاريو دوستو! حديث جا شرح، قرآن پاڪ جا تفسير، رف رف جون مختلف معنائون لکن ٿا پيا. پر اچو! پيرن جي پير، محي الدين مير، دلبر دستگير، اندر جي اڪسير، سهڻي عبدالقادر جيلاني، محبوب سبحاني، شهبازي لامڪاني، سنين جي جيء جو جاني، جنهن تي مالڪ جي وڏي آ مهرباني، قدس سره النوراني جي دربار. خدا جي وليء جو مقام وري ڏسو. وليء جي مقام کي پنهنجي عقل سان ماپ نه ڪر. تفسير روح البيان واري لکيو ته حضرت عبدالقادر سيد جا ٻه مريد ضد ۾ اچي ويا. هڪڙي جو رات سائين مون وٽ هو. جي مون وٽ هجڻ ثابت نه ٿيو ته منهنجي زال کي طلاق آ. ٻئي چيو مون وٽ هو. جي نه ثابت ٿيو ته منهنجي زال کي طلاق آ. مون گنهگار جي لکت هجي ته ڪو ملو ڦسڪي. لکي ٿو قرآن پاڪ جو مفسر علامه اسماعيل حقي صاحب تفسير روح البيان. قسم وجهي طلاق وارو ويهي رهيا. هو چئي رات سائين مون وٽ هو. هو چئي مون وٽ هو. سائين وٽ آيا. قبلا مسئلو ڳرو ٿي ويو آ. فرمائين ٿا ڳرو ڪونهي ڪو، هي ته ٻه ڄڻا آهن، پر جي 40 ڄڻا ائين چون ته عبدالقادر سڀني وٽ موجود آ. جاڳين ٿو؟ جاڳين ٿو؟ ادريس واعظ ڪري ڪرسيء تي. ٻيو ڪو عالم سڳورو تقرير ڪري ڪرسي يا منبر تي، پيرن جي پير تقرير تي ويهي، الحمدلله وري ڪجهه وقت خاموش. پڇن ٿا مريد سائين اهو ڇا؟ فرمائن ٿا، جڏهن مان الحمدلله چوندو هان، اوڀر وارا، ڏکڻ وارا، اتر وارا، اولهه وارا، جن انس، ملڪ فلڪ، سڀ چوندا هن قبلا جلدي نه ڪر، اسين سڀئي توڏي متوجه ٿي ويهون، پوء شروع ڪر. مان دير تڏهن ڪندو آهيان الحمد چوڻ کان پوء سڀئي ٺهي ويهن ته ٻنهي جهانن جي غوث جو وعظ ٻڌي وٺن. وعظ ڪندي ڪندي اٺ اٺ ڏهه ڏهه هٿ ڪرسي کان مٿي ٿي وڃي. رڳي ٿي نه وڃي پر مٿي بيٺو آ. پڇن ٿا قبلا هي ڇا جي لا؟ پاڻ فرمائين ٿا ته روء زمين کي جبل ڦريل آ جنهن کي ڪوهه قاف سڏيو ويندو آ. ان ڪوهه قاف جي پويان الله تعاليٰ جا ٻانها آهن جن کي رجال غيب سڏيو ويندو آ. جڏهن مان تقرير ڪندو هان اهي چوندا آهن قبلا تقرير جو آواز اسان کي ڪوهه قاف کان پويان به ٻڌڻ ۾ ايندو آ پر ٿورڙو مٿي ٿيو اسين جبل تي چڙهي بيهون رڳي وعظ ٻڌون نه پر تو دلبر جو ديدار به ڪري ويهون. جاڳين ٿو؟ اڙي انهي کي چئه ته بي حيا تون اهڙي ذات لا چئين ته سيد ناهي. حسني حسيني ناهي، آل رسول ناهي، خدا توکي خراب بنايو آ، رجوع ڪر، توبه ڪر، واپس آ پنهنجي عقيدي کان، هي حسن جو به گل آ ته حسين جي به دل آ. واه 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 سهڻو عبدالقادر جيلاني محبوب سبحاني ايترو ڪمال وارو ولي. جو تقرير ڇا، پاڪ نگاهون مٿي کڻي فرمائي ٿو، لوح محفوظ منهنجي اکين جي اڳيئون آ. ڪهڙو لوح محفوظ؟ جنهن جي لاء الله فرمائي ٿو پيو، ونڪتب ما قدموا وآثارهم وڪل شيء احصيناه في امام مبين. اهو لوح محفوظ کي ڏسي پيو. وليء جي نظر پنهنجي هوندي آ. چئو چئو پنهنجي هوندي آ. چئو پنهنجي هوندي آ. سچل سرمست وارو واقعو ٻه سال اڳ ۾ مون عرض ڪيو هو. پڙهي پيو. استاد چئي ٿو سچل هيڏي ڪيڏي پيو نهارين. سائين جون نظرون مٿي هيون. امير عمر جو اولاد آ. فاروق اعظم جو ٻچڙو آ. سني بزرگ آ. سچو مٿي ڇو ٿو نهارين. استاد جي پنهنجي طبيعت آ. ڌڪ ٿو ورائي. سائين فرمائي ٿو قبلا مار نه. ڇو؟ چئي ٿو ميان مار نه مون. مان سبق پڙهان ڪين سڄڻ ڏسان. ديدار پيا ٿين، ديدار پيا ٿين. پيرن جا پير سهڻي عبدالقادر جيلاني فرمايو ته نبي پاڪ جي ذات يعني جبريل کان مٿي روانا ٿيا. رف رف جي سواري آئي. او رف رف منهنجو روح هو. مديني جي مير مون تي قدم رکيا. مان مٿي پرواز ڪري عرش تائين پڄايو. حبيبن فرمايو، عبدالقادر منهنجو قدم تنهنجي مٿئون آ، تنهنجو قدم هر وليء جي ڪنڌ تي هوندو. ۽ جڏهن سائين فرمايو قدمي هٰذه عليٰ رقبة ڪل ولي لله منهنجو هي قدم الله جي هر ولي جي ڪنڌ جي مٿئون آ ته سڀني ڪنڌ جهڪايا. اجمير جو سائين چشتي بهشتي جبلن ۾ آ. عبادتون ڪندي فرمائي ٿو قبلا سائين ڪنڌ تي ڇا تنهنجو قدم منهنجي اکين تي آ. مٿي تي آ. مون سوچيو ته ڇو چئين اکين تي مٿي تي آ. ان جي ڪري فرمائين، ڪنڌ تي هوندو ته پوئين پاسي کان هوندو، سامهون ايندو ديدار به ٿيندا ته قدم کي چمي به وٺبو آ. چئو سبحان الله. کلي کلي چئو سبحان الله. تيار ٿي ويهه. تيار ٿي ويهه. پوء ڀت جي درن تي ويهڻ واري تڏهن ته فرمايو نه ته ميران شاهه مدد ڪر اچي اوکيء وير. لله لڳ لطيف چوي، ڀر پازيء ڏي پير، اولاد عليء شير، ڪر ڪا مار مريد تي. فرمائي ٿو ميران شاهه مدد ڪر، دانهن سڻي دادي، آهين عبداللطيف جو، حسني تون هادي، بادشاهه بغدادي، ڪر ڪا ماڙ مريد تي. سائين حبيبن ڪريمن جو پيارو آ، شان وارو ٻچڙو آ، حسني حسيني سيد آ، آل رسول آ، پيور آل رسول آ، نجو آل رسول آ، ابو به آل رسول آ، اما به آل رسول آ، پورو نسب جو سلسلو آل رسول آ، جنهن جي هر دعا قبول آ. هاڻي حبيبن عرش تي قدم رکيا، عرش چنبڙي ٿو پوي. سائين آهستي هلو. نگاهه لطف ڪي اميدوار هم ڀي هين، پڙي هوئي تو سر رهگذار هم ڀي هين، نگاهه لطف ڪي اميدوار. هماري دست تمنا ڪي لاج ڀي رکنا، تيري گدائون مين شهسوار هم ڀي هين، تيري گدائون مين شهسوار هم ڀي هين، پڙي هوئي تو سر رهگذار هم ڀي هين، نگاهه لطف ڪي اميدوار. هاڻي ٽي سڏ ٿيا. سائين رب ڪريم جي سامهون آيا. ثم دنا فتدليٰ فڪان قاب قوسين او ادنيٰ. توجه ڏيو منهنجا ڀائرو! ڪن تفسيرن والنجم اذا هوا ۾ حضرت جبريل کي حبيبن ڪريمن سان آندو آ ته جبريل جي حقيقي صورت نبي پاڪ ڏسڻ ٿي گهري، اهو سامهون آيو، افق ۾ آيو، سڄو معاملو اتي بند ڪيو اٿن، پر ٻيا علماء فرمائين ٿا خصوصاً تفسير مظهري وارو لکي ٿو ته جبريل کي نبي ڪريم ويجهو ڇو وڃي، جبريل حبيب کي ويجهو ڪيئن اچي، حضور فرمائين ٿا لڪل نبي وزيران، هر نبي جا ٻه وزير هن، مون مصطفيٰ جا چار وزير هن، ٻه آسمانن ۾ ٻه زمين ۾، آسمانن ۾ ڪير هن؟ جبريل ۽ ميڪائيل، زمين ۾ ڪير هن؟ ابوبڪر صديق ۽ عمر فاروق، جڏهن جبريل نبي پاڪ جو وزير آ ته وزير پاڻ اچي مديني وارو ان ڏي ڇا جي لا وڃي؟ لکي ٿو علامه. مظهري، تفسير مظهري ۾ سوره والنجم جو تفسير ڪندي ته هي سڀ معاملو مديني واري جو پنهنجي مالڪ سان آهي. ويجهو ڪير ٿيو؟ حبيب ويجهو ٿيو، وري الله وڌيڪ ويجهو آيو. بس ٻه نقطا، دنا ثم دنا. ابا انهي ۾ اکر گهڻا آهن؟ دال نون يي گهڻا؟ ٽي. تدليٰ ان ۾ اکر گهڻا؟ تي دال لام يي چار. گهڻا؟ کلي ڳالهه آ. جيترا اکر گهڻا اوتري معنيٰ گهڻي. دنا حضور ويجها ٿيا. تدليٰ خدا ويجهو ٿيو. هن ۾ ٿورا اکر، هن ۾ گهڻا. گويا ڪه خدا فرمايو، حبيب ويجهو آيو، پر مان الله پنهنجي حبيب کي اڃا وڌيڪ ويجهو آيو آهيان. ڪيترو ويجهو؟ ثم دنا فتدليٰ فڪان قاب قوسين او ادنيٰ ٻه ڪمانون پاڻ ۾ ملا، اهي جيترو ويجهو هن، او بل جي معنيٰ ۾ آ، بلڪ اڃا وڌيڪ ويجهو آ. هڪ معنيٰ آهي ته جنهن انسان جا ڀرون جيڪي تنهنجي منهنجي هي مٿان نراڙ تي ٺهيا بيٺا آهن، اهي جيترو ويجهو هن، حبيب ان کان به وڌيڪ. حبيب ان کان به وڌيڪ پنهنجي رب ڪريم کي ويجها هئا. ڇا هليو، ڇا وهيو، ڇا واپريو، ڇا مليو، وٺڻ وارو ڄاڻي، ڏيڻ وارو ڄاڻي، حبيبن کان. ذات بابرڪات جڏهن موٽن ٿا پيا، 50 نمازون کڻي هليا. موسيٰ سائين صلاح ڏني، پنج نمازون بچيون، موٽي پنهنجي پاڪ بستري تي آيا ته جهڙو گرم هو تهڙو رکيو هو. کٽائين ٿو سوچان ڳالهه کي. ڇا هو؟ زنجير ڀي هلتي رهي، بستر ڀي رها گرم. زنجير ڀي هلتي رهي، بستر ڀي رها گرم. ايڪ پل ۾ سر عرش گئي آئي محمد. بيان فرمايو. سائين فرمائين ٿا، هائو بي بي صاحبه مون کي الله تعاليٰ هي هي سير ڪرايا آهن. سائين پوء توهان ڳالهه ڪندؤ تي مڃيندا مڪي وارا؟ پاڻ فرمايو، ها، مان رستي ۾ جبريل کان پڇيو هو. ان عرض ڪيو ته حبيب دنيا جا ٻيا ماڻهو جڏهن مڃين پر ابوبڪر صديق اول ئي چوندو ته منهنجو دلبر نبي سچو آ. هي هيو منهنجي آقا جو سير. جنهن کي قرآن پاڪ جي ٻٽن مقامن تي بيان ڪيو ويو آهي. ان آيت ۾ جيڪي آيتن ۾ جيڪي مون پڙهيون، انهن ۾ حبيب جي واپسي جو بيان آهي. علماء فرمائن ٿا ته نبي ڪريم جو سير تي وڃڻ، آسمانن جي سياحت ڪرڻ، لامڪان جو دورو ڪرڻ، رب ڪريم جو ديدار ڪرڻ، اها به وڏي ڳالهه آهي. پر حيرت اها آهي ته رب پنهنجي حبيب کي گهرائي وري موٽائي ڪيئن ڏنو؟ مهرباني ڪئين جو گهرائي، آڻائي، روبرو ويهاري، مهربانيون ڪري، وري موٽائين ته منهنجا حبيب وڃ پنهنجي امت کي وڃي نوازش نوازي ڦٽو ڪر. الحمدلله الله جا حبيب سير ڪري آيا، ان سير واري مهيني ۾ اسان توهان جي دلبر، نهايت ئي مهربان، محبوب جي عاشق، سچي سيد، آل رسول، جيلاني جوان، جنهن جي نوڙت، نياز، اخلاق ڏسي پراوا به مڃڻ تي مجبور ٿي پيا هن ۽ هيڏو فيض هيڏي برڪت ٿي آ، ان جي جلسي ۾ اهو معراج جو بيان ٿيو آ، اڃا علماء ايندا، عجيب نڪات، عجيب اسرار، عجيب رموز، عجيب حڪمتون بيان ٿينديون، اوهان کي الله تعاليٰ ٻڌڻ جي توفيق ڏيندو، مون گنهگار کي به نصيب ڪندو.